أرسط زينة قبل على حزب تجري عن طلالي زلوا حدقة هلونا بزتوددن بزتواددن حوار أوقاتي كم زمكتو نبرت كتما مغلى كفلا كتما قداماي ويانا قليصون حزبي كل جزء نبارئي صل إدمات على كلهم حزبتاتي زي تاريخه وبقعات ملس زينوي لمون حدنا حزبتات تجرين إيرتران مرحب خوينو يقص لالو كاب حسخا كلشنيا زصري تخل بلس بمفراي تطقمتن مخان صعري يغبرو مهلاهم حرسوت وردا راي عزبو غليصم زبلو قند زيناتات از ساعت سلام دعنا هبلي كم يصنحكم خبركم تملكتنا كاب تلفزيون تግራይ بقطع فنوز محلالفلكم زينا ساعات حدا حسنا قربنا لنا زينا بمقرب انا لوام قبر كدان بمداي ملكت قانقا علم صحي حقوس مسملا سمع استوديو تلفزيون تግራይ مساكم كنصنحنا نختكتاتلنا دما عدمنا ايو قبل علي حزب تግራይ انصلالي زلو حدقه هلونا بزتواددن حبارا وقالتي كم زمكتو نبرت كتما مغله كفله كتما قداماي ويانه قليصوم تسفاي تحدث كم سعب كاربلناي قبل علي حزب تግራይ يغصل زلو تدغاغامي صنتتن فتناتاتن بزتواددن حبارا وقالسك مكت كم زلووم نبرت كتما مغله كفله كتما قداماي ويانه يغلصوم تطلع حزوللو بسلام منقد كلكلنا تصبنا نيرنا هذا ግን ማለት ኃይልታ ተጠናኺሩ ሰላሕታው ጥንተት ላፈጠልና ሞትዩ ከዝለ ተቃሊስና መሬትና ክንሕዚና ማለት ደግ ኾና ውሽጥ ኾና ተሓቢርና በሓደ ኾይና ልክንሙክቶ እየ ለእኽተይ ለመሐላልፍ ብተወሰኽውን ዞም ደቅና ብዘይፍላጦምን ዘይፈለጡን ኣብ ደገ ኾይኖም ሓራ መሬትና ዝገብርሉ እሶምውን ተመሊሶም ክሙክቱ እየ ልመክር ኩናት ድማ እንደገና ጀሚሮም እናለው ተኹናት ንሱ አፍትርስ ዕጽዋን ክባን አፍትርስ በኢኮኖሚ ደቂቁ እናሃሎ ህዝብ እዚ አፍትርስ ተፈናቃሊ ፈቀዱ ዳስታ ወቲርን ሃሎ ትግራይ ኩናት ድማ ይጅመረሎ ንኸይት ጸነት ታዩ ከድሊ ዝግባ ህዝብ ከም ትግራይ ተፈተወ ተጸለ ትግራይ ከም ትግራይ ክንነብር ተኾይና ተወዲብና ክንቃለሰልና ማለት كم حدا من أساس أو ساعزي تجراي كم زركونا ولد الناس سأنا كنا ركب زقبال. توم نبرتين هلونا حزب تجراي زنصل على حدا جان ممكاتن لعلاونتن جزءاتن تجراي نمحلاون دجنن جنبارن بستأنا خرم ملك كدالو كم زلوا واجن زيبهم. تجراي خزي مراسي على اللولا مات حيل كله كانوا حيل اللي حزها تو فيدرال سرعات كده خمن الناس اللي مكرله حيل حزنا نحناول كنا سعره كم زلنا إلى حزمنا يالس. عود دجن خوينو مالت مسرع لما كملنا هو لوجستيك تناخرني هو كل سراويت لدليو كمالني ولا الحساينين تامقه زي عملت يا كلنا جرك خونا باخل خونا بكل خوينو لمنجستنا لك حجز حزون ناصنتنا ينبرنيا كم تغارو ناونينا تمسنا تغاغي اكلون تحليو اتيو كمان من عقب وحس حزب زخونه تديف للناس حزب تግራይ اوشت عد زل يخون ابدغ عد زل يخون اب دياسبورا مالتيه أقولني منجس تجراين تديفن كوينو نزمت طقعت سنتت خقالس قدنيو مالك توم نبرتي ابو وانا وكنتات تجمر محزنات نتزقاط ما حدغان ممكات عويا بركتو كم زلو بمغلاص يتمتح حوار بزبلص كتناخرن قصالنت كلون صويعم هذا مستوم مغراوتنا اكلات للو محزنتاو فطيرنا نينا اذا كقصلي للو حرام مريت له خيدم للو بلي مفلاط يوم خيدم له حساينني بزياو سمعينات يوم خيدم نيو هذا أبتو تجراي تصويع ولا لا حدنا تجرانا تناخرنا طلعنا نتفلل سو تقبلهم سلام كاتين يوم للحساينين غزي إن كان تجراوي أم حراي خونه كلهم أروم خون كلهم فليتهم ويمني والسعيزي قدم تخيلنا عيننا حزقن كلها بس حتى يا همزة إحنا اللي تعدنا عصوان قبل بس حتى أنا أخذ فليتين جو كلنا حدا عين تخوينا سللنا تري على خالي إرتراو خونه حاونا تحاورنا خنت فوقنا ندللنا بعنا بمول أنا كلنا ببجزانا للنا مختنا خنقتصل يدبل أنا تجراي خم تجارو كاب قدم جميرون عرسو خيلو بعرسو واصو زدلي خم تجراي مالت تجيجن هنا تجراي ما نمي فلطي لعلو كله كونفيدنسو
እምነቱ አባዕልዩ ይኹን ዳንበር ከማ ሀዝመሰሉ ውፅዕ ህዝቢ ዝጥቅዑ እንተሃልዮም ግን ካብቲ ጥቅዓት ንሶም ንክድሕኑ ተም ውፅዓት ህዝቢ ማለት እዩ ንክድሕኑ ምስካቢኻ ዘሎ ምሕዝነት ምፍጣር ከዓ ንቡር እዩ ምንም ዓን መማረፅ ዘይብሉ እንታይ እዩ ሓድነትና ኣብ ውሽጥና ጥንካሬና እዩ ከም ትግራይ እውን ከም ህዝቢ እውን ከም መንእሰይ እውን ስራሕቲ ተፋይገልዝ ኣብቲ ዝነበረ ፈላላይ ውስን ደንገርገር እኳ እንተነበረ ኸዙ እንቲ ምልሻ ከም ምልሻ ኣብ ከባቢኡ ዘሎ ናይ ጸጥታ ምንቅስቃስ ውሕስ ንምግባር ዝንቀሳቐስ ዘሎ ኣካል እዩ ስለዚ እቲ ብምልሻ ዓይኒ ዝግበር ዘሎ ጥራይ ከም ዝዋ ክረአ እንተሎ ድማ ኣብ 8 ወረዳታት ዝኸምዚ ዓይነት ኣካይዳ እዩ ዝኽየድ ዘሎ ማለት ኣብ ማእኸል ክርቢት መልክዕ ብኻልኦት ናይ ጸጥታ ምርጋዕ መልክዓት ሰፊሕቲ ምንቅስቃሳት ይግበርኩም ዘለው እዩ እዚኦም ድማ ተጠናኺሮም ክኸድሉ ዝኽእሉ መንገዲ ለሓዝና ቅድሚት እንኸደሉ ዘለና ስራሕ እዩ ዝኾን ዘሎ ብፍላይ ብፖለቲካዊ ኣፈላላያት ተበታቲኖም ዝነበሩ ኣባላት ጻውዒት ብምግባር ውሽጣዊ ሓድነት ብምጥንኻር ሓቢሮም ከባቢኦም ክሕልው ባይታ ኣብ ምምችሻው ይስራሕ ለይሉ ኸዙን ከምቲ ጀሚርናዮ ዘለና ምንቅስቃስ ከምቲ ኸዙ እንኸዶ ዘለና ፍላይ ምልሻ ሓይልና ማሕበራትና ካልኦት ውዳባታት ናይ ጸጥታ ዘለው ምንቅስቃሳትና ኣቢልና ንሰርሐሎም ንኽእል መንገዲ ኢና ንሰርሕ ዘለና ብኩሉ መዳይ ክረአ እንተሎ ሕዚ ኣብ ተንቀሳቐስ ሓለዋ ኣብ ቆምቲ ሓለዋ ኢሉ እውን ዝርያ መለሽ ሕብረተሰብና ወፊር ከኣትወሉ ዝኽእል መንገዲ ናይ ጸጥታ ስራሕቲ ወሓስ ክኾነሉ ዝኽእል መንገዲ ኣብ ምንቅስቃስ ኢና ዘለና እዚ ድማ ብቲ ናይቲ ሕብረተሰብን ባዕሉ ብቲ ናይቲ ህዝብን ጸጥታ በዓል ዋና ኮይኑ ተዓዩ ክኸደሉ ዝኽእል መንገዲ እቲ ባይታ ላማቻቸዳን ትመልክዕ ሱን ሒዝና ኢና ንቃለስ ዘለና ልዕላውነት ህዝቢ ንምኽባር በወረርቲ ተወሲዱ ዘሎ ግዝኣት ትግራይ ንምምላስን ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ህልውና ንምምካትን ቀንዲ ዕማም እቲ መልሻ ኮይኑ ኣድላይ ምድላው ይግበር ከም ዘሎ ተጋዳሊ መሓራ ሓቢሩ ልዕላውነትና ይረጋገጽናን ተፈናቀልትና ይመለስናን 40% ዝኣክል መሬት ትግራይ ወረርቲ ሓይልታት ተወሪሩ ዘሎ እዩ ተፈናቀላይ ላቦቱ ምምላስ ዓድና ሓሊፍና ይንብል ናህና ኣመል እውን ኣይኮነን أي جزء مالته يزفلت نسوينا خذ كم حد عمام حيزنا نقصاقز زلنا هزب تجري كيطفأخو كنبر يخلن راينا عاتهم وطفئه اي كنبر زبل حلم زحازه ناي بلصقنا حيلكم زلو ردي كم هزب تجري متن كله قالسلو بس تزعبي ناي مسلاف مدبي تعوي اجندا حيزنا يزلنا حزبي كل جزء نباريو صل إدمان صلاة كلهم حزبتاتيو إذا تاريخه بقعت ملس دينامي لمون حدنت حزبتات تجرين إيرتران مرح خوينو يغطل له أبكل تشحن عصرت حدن عام تمرت دوب انتخفت ترى وسن زي بلو حقوس حزبتات كينات جزاوي حونت جنزل على ما وخانو زرقا قصة تاريخه وانيو صبصاب يمانه جبر ميكائيليو يمانه ولد جبريل دما كم سعب كاربلناي أبا كلتا شحن عصرت حدن عام تمرت ننوح عامتات بخلون كورنعات تعاصيهم زنبورو مع صحونت تخفتو سلامتي زبل زينا أب كلون كورنعات تزواورام وقي حدوداني سيد نقاني اتساحوا وسيس من كمنس كم زبالة تسفا أبا كتما حمورا ترخيبنا نيرنا أوص أنحنا مس هزبي كنعللن سمعيتو خنعزبن كلنا نلبنا السلغة فقر هزبي بقلص الرأي اللو حدا لبزتن كفزانتا أقوانا فهم أبا أم حجر زنبر أيت يوحنس تخلا ميكيل كم أون كذا كتما حمرا أيت سيوم تأسو إذن كل التفقرات وجنات بسنكتي سنحة دوا وعصوة أي فلتون يخون بر دحرتي نوح سلمات دوب كلتي هزي مستخفته أتي فلتوم زي كونس أتنصه بهجو من فقرن نفلم أوان عبدوب أبا أم حجرن حمران الرخوم فقرم دمه كالسلام كل حزب الصبيعي سلام مسمت أون بمقالة بتخفيتو بزيون هاي قلتفاي تخفتن أقطعن بزروبا مزوم حوات إثيوبيان سجيرو من محجر نراخب نيرنا مالتي تدليت نايثناد نبر دليت نايزن نبرون زي زهرو مس حوي سيوم أقطعمي جلس راحت نيرون أو مسيو أو تلالينا في جزاناتي محجر على نيش شيء حنتني شيء بيت مقبل نقص قال الله أو تلالينا صبوا قليلا قدام عين فالت كنسب تلالينا
بدحرو بزي مسيونا بزي جبزي تقبلني أبجزا حديرة وعيلة حديرة مسدقو سبوجرنا حوات كوينا متكل زلوا فقري خنا لبس من أنتن قلنا نقدر زي نقبر تبعنا عقد أم حدا لبس عنيح قلنا سبوق تبعنا بزي مسينا سيوم بوجنو قلنا بوتانات فتاتشو إذا بوتا رخيبوا زي خمسة أزبالة هلو مسينا رينا سبوق سجم لبعض اللي ترى نحنا تواهينا حدا أب محجر زلوا حزبنا وحمارة قلنا مرأي هنقبر كنقرالنا عندنا حدا لبي تعلمنا ذا تهارينا أتي أمونغو خلوتي حزبي زنبرة حاصور صلي فارسو أب كندو دلدل فقرن حونتن تتخيلوم سلام كاب مركبان لعلي معقبة تخناقين كان ولدهم متحلافة عبي صعرن توفاينتن سلت دليم ندقناو يا حساب زي كنورسن كن كيرالنا ايو ناتي حساب السلام قليل سلازي كونه خلنايو سلام استماقرنا فقانت حلو سلازلنا خمس يرنا نقطرالنا هنا ازو البروجرام زلنا واغا سلام مالت موغاد طراي زي كونس اب مهلاون زي مهلاون استمسرت حبرتيوم تغرلاي ملز زيناوي كم زبلو حزبي كل غزي نبارن لبامنيو منغستات دما كلبوم يقبا غورابتينا حواتينا زول منفس نقول كسوات يكونن كود اسكابتوم مرحتينا نزلنا سوات بوليتيكاوي تنتاني كنما صادق كنما عرارن فتن سوات نلعلي اتومبت بايتا زلو حزبتات محواتينا زول امنت زلو ابزي تاريخو مسرح زي تغرلاي ملز زيناوي نحزبي زلو نباري متكل عبي ترغم زحازيوم صلئن باسن اب كلتيوم حزبتات زسعو عنوت بقلص بمرداء امونغو حزب تግራይን ኤርትራን ጸንሐ ፍቅርን ክብርን ክዕቀብ ብጽኑዕ ይማጎት ነይሮም ኩሉ መራዩ ህዝብን ጥራዮም ናብነት ኣብትዶባዶብ ዘለው ኤርትራውያን ኢትዮጵያውያን መብስዎ ይቋረጹን 10 ገለ ዓመት ብለይትዮም ግን ዝመራዑ ጓልተ ለይት መሊቋት መጽናውዚ ትምርዖ ወይካ ወዲ ለይት መሊቆ ይመጽ ይምርዖ ስለዚህ ክልቲኡ መንግስታት እዩ ናይ حوات መንግስታት ዘይመስል እምበር ክልቲኡ ህዝብታት حوات ህዝብታት መሲሉ ዝነብር ዘሎ ህዝቢ ምስ ህዝቢ ዝነበሮ ናፍቆት ዘላቕነቱ ዓቢ እዩ ሓድጊ ተገርላይ መለስ ዜናው እምበር ነዚ ዘላቕለሞ ሓቅነት እዩ ዘምህረና ቀዳማይ ህዝቢ ኤርትራ ከሕልፎ ዝደሊ መልእኽቲ ክፉእ ናይ ህዝቢ ኤርትራ ንምነ ይኮነን ታሪክና እውን ነዚ ዘምልክት ይኮነን ኣብ ክፉእ እዋን ምስ ህዝቢ ኤርትራ حبيرنا تسوينا ህዝቢ ኤርትራ ተቃሊሱ ባዕሉ ተቃሊሱ ባዕሉ ነፃወፅዩ እንተኾነ ግን ንሕና ከም ሓዙት ከም ኣሕዋት ኣብ ጎኑ ተሰሊፍና ኢና ቀይሕ ኮኸብ ዘመቻ ዝበሃል ኣብ ዝነበረሉ እዋን ደርጊ ናይ ኬሚካል መሳርሒ ምፂሎ ዝበሃለሉ እዋን ፍርቂ ሰራዊት ናይ ህወሓት بسحر سفير نير زي مرأيا ناي محزنتنا مرأيا ناي كفوء ناي إرترا زين من مخاننا أو كفوء عنو نتخوني كفوء ناي إرترا تمني ناي نفلتن أو صبوء عنك أخفو كل من ناي كنا سلازي هزبي إرترا كمتجو كحالفلو بسلام كنبر انت زي كوين خالين دلينا قريلن كالاي كم محوات كم قرابتي تسالينا خنبر دليتنا نمنتاي روحنا خمس لزغني ابزي زلنا الاوان ون قال ملس هياو زغبر از دليت سلام بخلتي وغن مالت ون بتግራይን ኤርትራን ይምስክር አሎም ሙሉ ሰላም ሙሉ ረሃዋ ኾነልናይ ምነ እዚ ህዝብ እዚ ናይ መወዳእታ ጸገም ናይ መወዳእታ ሽግሩ በሓደ ሕዋት ኮይኑ በሓደ ሰሚሩ ክነብር በዓልቲ ሙሉ ተስፋየ ህዝቢ ጽቡቅ ገርና እንድሕር ተቀበልና ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን أحوات كم مخانو إندا فلتنا تردادينا خنبر تردادينا خنسرع تردادينا خنلمع دلوات سلزغنا دلوات خوينا خعاق نقبل علينا كبرتا تغرلاي ملس زيناوي صلئي بمخنان حزبي حاو مخانو زغلصو حساب لومون صباحون امونغو حزب تግራይን حزب ኤርትራን برهان زفنو صنع حقيوم كل حد عينتي نحنا زفلينا اكال يلن هذا بعراي حسكا تايده تقبرها كالاي لفنت تزوسي كالو تايده تقبرها لفنت توزيخا مهرتها تقطو تسسن تهبتم تربح نعمت شيء كاب عرايكا تجزء بعد كل عراي تخون مال زلنا لخونتا زحطو اتحساسبا خونه تكبار كلتي حزبي بنقحات كتغبرو يغبا نسلام بسرن ابرن زوصالو حيلين ملاي اي فالك بلو تصيت يغبر تدوب تخبيرو جن تحصر فريسو
أحوات حزبታት كم قدمهم ተዋሃይዶም ደጋግፎም ክነውሪና ንመነ ሳልሳይ ህዝብ ኤርትራ ክሓልፈሉ ንመነና ባዕልናውን ንሕናውን ክሓልፈልና ንመነ ግን ተፈላሊና ክሓልፈልና ዝብል እምነት የብልና ማሕበር ከየንቲ ትግራይ ጨንፈር ከተማ ውቅሮ መበል 14 ዓመት ሕልፈት ህይወት ስሙይ መራሒ መለስ ዜናዊ ብዝተፈላለየ ምድላዋት ኣብ ከተማ ውቅሮ ዘኪሮም ደረስ ብርሃነ ከም ስዕብ ከቅርበልና እዩ ከየንቲ ትግራይ ጨንፈር ከተማ ውቅሮ መበል 14 ዓመት ዝኽሪ ስሙይ መራሒና መለስ ዜናዊ ብዝተፈላለየ ምድላዋት ዘኪሮም እቶም ከየንቲ ስሙይ መራሒና መለስ ዜናዊ በብዓመቱ እናዘከሩ ከም ዝመጹን ብሰንኪ ጀኖሳይዳዊ ኩናት ተቋሪጹ ኣባላቱ ኣብ መኸተ ተሳቲፎም ቁጽሮም ዘይነዓቕ መስዋእቲ ከፊሎም ሕዚ ድማ እቲ መራሒ ግብርን መበል 99 ግዜ ብዝተፈላለየ ምድላዋት ኣብ ከተማ ውቅሮ ይዝከራሎም أفعلت محبر كينت تجري أنفر وقرا أسر سمي مرحنا ملس نمسعب يسرحوا مهلا وميزاربهم ملس أبو بزحاتيو جقنا مرحيو سعراميو ليتيك أدري عرسو حريقو هاجرو كعري ياو كاوت مجمرة برتاو قال سجميرو لا أنا مرأينا أبونا مستمخانو السكوا لا أنا كل هو تحالفوسي أنا حنا أوزي خوينا هس أون توغينا حدا لتوب بحالنا قدامي نجارنا تجري هفتي بحالايو بزح التفعلالي بهلن يوا بزح التفعلالي بقى زكالتشي رزيسي لا ولد ولد لك حلف احنا بعقمنا سبل لك توقف لي خايس سكف ندي تعللاتنا عقمنا احنا ببهليا سو احنا ببهلي كفليت عينو لو جلز عينو لو ورحه ورحي يخبريو ملسي كفتم جاغانو مرحتات بفولي سلال رأنا ورايو انا ملس بروجرامات قدموتهم عبيت ارسيسات ناوقرو عبيت غينتي لبزح عمتات أو غرو ناخور وصنيح من ببورحي عمت عوي موسيقى أنا موسيقى بدن باستوديو تصريحو بدن بي عبيت أرسات لورا دور لونورو برنامجات نيرا ناجينا سلل هون أيو لملس كل جزء ناخورون حاولت الأكل كابد عدد عادات تخيلون نيرو بجنة إنا عدم أمس إيوانيا زجنة زي كحلنا بفوت ما يرسعي نبزحات مرأي أخوين بثرين دك أنا سيرلا تمهارا أجوخن مهوريو الفتاة مهوريو عدي لما حدر تقالو أشكا عايز أحلنا عيرسي بريزيدنت أكاديمي أمر حمل الزيناوي بروفيسور كنف أبراهام محبر كينت تجري أنفر وقرا بالحتات ملس نمذكر زجور وزلوا من قصقاس كم زدق فحبيرم يفزح واحد بزي قدس زنبركم مسارحتاتن كاليئن باتو جنسايد أو سرعات عانيو إيو زلكم رأيين حلم منجن كوسدو ويكالون كعنو ووني كالون مساخم يزلط راح زي كونس زيادة حرانان قطعن توسيخو معويلو خمز خون آيت تراترن سلازي بحقهم نمجهد عبت قبرو هلخ كازود خيدي حزوون اتوصاني عقمي وشت او عقمهم مخانو تسحتو وي مسلنن مسدي قونن قوننغن أكادام مرار حمل الزيناوي كاو كلهم كابلو من دحر أو قنهم كوينو زخاء كله كم زجبر بشم تكادامي أمرارها ملس زيناوي قال كأتو دلي هزي تقرأي أتي وزر لو كل مدايس أقام نموسى جدا كانت عبي مخانوون أو كتما أغرو كابز تخايد مدرخ كينتم نمرد تخايلم أوردا إيروب نسدراس وقت منبر زخون مريت بعزا 5 عدله من محدار تاوردا أفليتو أبزز عبازي إياسو برهت وساقط أتصابك بناي سدراس وقت وردا إيروب ني منبري ناي زخون مريت عزا كما زتوهابهم تزاريبهم እቲ መሬት ምርካቦም ጽቡቕ ኮይኑ ኣቀማምጣት ቦታ ግን ኣጻድፍን ጎበታትን ብምዃኑ ብናታቶም ዓቕሚ ንምስራሕ ኣጸጋሚ ከመ ዝኾነ እቶም ስድራ ስዋት እየብርሁ እጫ ህዝቢ በጽሕኒ ኣሎ ግን ናይ ዝበጽሕኒ ምስቲ ዓቕመይ ኣነ ኣፍቱ ገጠር እየ ዝኒሆኹ ጌታ እዩ እቲ ገዛይ ህዚ ኣብዚ ዕጫ ብዝበጽሕኒ ከምኡ ጌታ እዩ በረኻ እዩ ኣብቲ ቦታ ግን ኣነ ተባይታ ተቐቢልና ማለት ብሽም ይንበር كسرح سل زي خيل من قست بزخاله متن تزي حجزونا تبايتا أياك ترف مبر كسرح يكونتن مسرحي نحنا منن كنسرح نخيلن مسرحي أحواتنا يهون غير تسنى يهون من قستي بعين ريو
ክሰርሐልና ይግባእ ባህሊት እያ መልክዓ ምድራዊ አቀማምጣ መሬት ኢሮብ አጸጋሚ ከመ ዝኾነን ስድራ ስዋዕት ድማ ነቲ ዝተዋሃቦ መሬት ንምስራሕ ከም ዘይኽእሉ ስለ ዝፍለጥ ምስ ዝምልከቶም አካላት ብቐጻሊ ክስርሐሉ ከመ ዝኾነ ድማ ሓላፊ ቤት ጽሕፈት ኮሚሽን ሃርበኛታት እታ ወረዳ ኣይተ ገብረ መድህን ተካ ይገልጹ ጠቕላላ ናይ ቤት ጽሕፈት ዲፓርትመንት ሓለፍቲ ኮይኑ ተረዳዲእና ኣብ ወረዳ ማእኸሊና ንዎም ለና ማለት እዩ ስለዚ ትቦታ ግን መችነት የውሊ ከም መንግስቲ ትግራይም ክሪኦ ዝግብኦ እዩ ዞም ውሕዳት ብሄረሰብ ብጣዕሚ ብዙሕ እዮም መሰዊኦም ዞም ውሕዳት ብሄረሰብ ኣብ ለተመቻቸየ ብዙሓት ኣካል ጉድኣት ኣለዉ ከቢድ ውቁዕ ኣለዉ ኣብ ዝተመቻቸየ ክወስዱ ንእሽቶ ክድፈአሉ ከም ወረዳም ንራዳ ኢና ከም ኮሚሽንም ስካብ ልብፅሕ ከውፅሖ እየ ሓቂ እዩ ትልልዕልዎ ኣለዉ ሕቶስ ምንም ልድርበ የውሊ ትኽክለኛ ሕቶ እዩ ክሳዕ ሕዚ ኣብ ክልተ ዙር ንናይ ሰለስቲኡ ምዕራፍ ስድራ ስዋዕት ብመሰረት መምርሒ ዝፈቅዶ ንመንበሪ ዝኸውን መሬት ስነ ስርዓት ምውፃእ ዕፃ ከመ ዝተገበረ ድማ ሓላፊ ቤት ጽሕፈት መሬት ምምሕዳርን ማዕድንን ወረዳ ኢሮብ ኣይተ በርሀ ሱባጋድስ የብርሁ ንስዋዕት 234 ሂብና ኣለና ቀዳማይ ዙር ኣብ ካልኣይ ዙር ድማ 155 ንዕድል ኣለና ትካርየ 140 እዩ ከም ሃፍተገነት እቲ ፕላንና ዝብል መሬት እውን የለን ምስቱ ጽበት 140 ካርዮን እዮም ዝዕደሉ ኣብ ቀዳማይ ይኹን ኣብ ናይ ካልኣይ ዙር ዝዕደሉ ናይ ሰለስቲኡ ምዕራፍ ስዋዕትና እዮም ዝዕደሉ ዘለዉ ማለት ተፈጥራዊ አቀማምጣ መሬት እታ ወረዳ ዓቅሚ ንዘይብሎም ስድራ ስዋዕት መንበሪ ገዛ ንኽሰርሑ ከቢድ ምዃኑ ይፍለጥ እዩ ኮይኑ ግና እታ ዝርከባ መሬት ነቶም ስድራ ስዋዕት ክውሃብ ከመ ዝተገበረ ኣማሕዳሪ ወረዳ ኢሮብ ኣይተ እያሱ ምስግና ይገልጹ ዝተሓተቱ ናይ መነባብሮ ድዩ ናይ መንበሪ ድዩ ካልእ ተጠቂሞም ኣብቱ ዘሎ መጸገሚ ቦታ ዝነብሩሉ ዕድል ንኽፍጠር ናይ እቶት ምትእኻብ ሓገዛት ክንገብረሎም ኩሉ ዝምልከተውን ክሕግዝ መንግስቲውን ዘይመንግስታውን ተወለድ ፈተውቱን ደቀሙን ሓዋቶሙን ኣብ ተሰዲዶም ኣብ ዝተፈላለዩ ከባቢ ዘለዎ በዚሑ ውሒዱ ዘይኮነስ ከናዕቑ ኣብ ጎኖም ክስለፉ የጻውዒ ዝቐርብ ካብ ሓሰኻ ኩችንያ ዝጸረየ ተኽሊ በለስ ብምፍራይ ተጠቀምቲ ንምዃን ጻዕሪ ገብሩ ምህላዎም ሓረስቶት ወረዳ ራያ ዓዘቦ ገሊጾም ቤት ጽሕፈት ዘፈር ቁጠባታ ወረዳ ነዚ ተሞክሮ ብምግፋሕ ሕፅረት ቀለብ ሰብን እንስሳን ንምቅላል ይሰርሐሉ ምህላው ገሊጹ ንጸብጻብ ሃፍቱ ኤፍሬም ገብረኪዳን ሓረስቶት ወረዳ ራያ ዓዘቦ ጣብያ ገነቴ ካብ ሓሰኻ ኩችኔል ዝጸረየ ተኽሊ በለስ ብምፍራይ ንምግብነት ሰብን እንስሳን ንምውዓል ይገብርዎ ብዘለዉ ጻዕሪ ዝሓሸ ውፅኢት የመዝግቡ ከም ዘለዉ ይዛረቡ መንግስቲ ዘምፁ ዝቆላ ሓርዚ ጠንኩርኩም ስርሑ ብምባሉ ብጣዕሚ ይሕጉሰኒ ኣነ ካብ ጥዑይ ዓሌት ኣምፅኻ ካብ ሓንቲ እውን ናቃለም ድነበረት ዳበዝሐ ዳገበርኻ ይድስራ መጀመርያ ሃምዛ ብኻ ተዘግዘኻ ወይ ብዝረጨኻዮ ሓደ ዳኣበየ ነገር ሃምዛ ብኻ ተሓሽያ أنا بخمس هاشخايا ترجع دقم خطرجوا بوق عماي تحطوا يورد أي لا علي دقمو أو سوري بيموت ما أسيب بوق ما يخون بما يخون بيجوا يخون لا رجعنا بيجرق الدقادم لا فحنا الدقادم لا تفعنا يو خزقنا وقرقر بس إحنا هنا عادي تشيني البحالة يقول بوي تري لا حد قص الإنسان حد قص الدقاي حد قص الدينهم تخالا خالي همنا قاون مسلي رأني دانا هاي حصرينا وبعل قيام خوينيس إن حزنا وتمتصل لا قانع عفريات لما قلع نور خزقين قلع بلع دسون مقيو لانقات دقاتنت رقق تارت لندكشنخا يتقميو دغنزون 100% دصابا يتقم دسغا مرغور يتقم بساعاتو እዝና ዲጠቅም እንደሆኑ ከሐንሳካ ተወገደ ይኮን ግቦ ኪኢላ ስነ ዘራእትን ሆልቲካልቸርን ጣብያ ገነቴ ኣይተቸኮለ ብርሃኑ ነዝብሉጽ ተመክሮ ናብ ካልኦት ከባቢታት ብምግፋሕ ሕጽረት ቀለብ ሰብን እንስሳን ንምቅላል ይስርሓሉ ምህላው ይገልጹ بعرس بوجسو سلست جبرة جمرنا 58 أو صحنا يمينا مات عد صفحنا كاو كوتشنا نسأ أخويني مات هذه شدش تقلع 10 تقلع 3 تقلع يكاف الليو بعلو كاو جبانا وجبان نقص علون لا عتن قشة 5 صفحنا صرح لنا بيت صحفات زفر قطبا وردا راي عزبو التحبابار خيد سرح لمعات حرشاك إلى لمعات فرامرة أيتا كيروس إياسو تخلي بلاس كابز بطو حدقا برسات بمكالخال حبرت ساب تتقام زخون اللقونتات نمفتار تلمتا تحيزو مهلاو يحبرو كجبار تقولي تمدحين 10 تابيا لنا 10 تابيا 100 جبارات تلمال لنا قرتنا بلس يوم مالتي مخنياتو بلس كاوتمنا خالق قوام تخل زبهالو حدا تلامدا كل عينه سدلص أورلنا
كوتشنا صراحة فونا نمبر تخرجنا على بلسيو 458 اللونا زي نا 2400 جبارات كانوا صحوا عمل زيا تلمنا لنا على فيت بيت صحفة زفر كتبا وردا راي عزبا ويزرو عالم أسفا بقدان بمزو قدسات حروستوت عمو قاد حسخا كوتشنيل زترخبا بلوز تمكرو أب 5000 هكتار مريت نمقفاح من قسقاس كم تجمرة يردعا بلس عبدرقي تصوراينت أب سفلالي عامت مولو مهرت الهب لبالنجر سلازي خم وردا راي عزو بفولي بلانت تحيزلو حنت قلعي للنورته كبعلي لبعلي لبازحه بفلها مجنته تمكروح ونخوينا لله 58 الاخلو ناي وعلهم صبق لخوان سرح سرح له تناي حوارجن خم وردا بسترين كوميتون كمراح اكشن بلان ون وصيلو لا تግባር لناتو المنجدي افت صفحات مريت እንደገና لعل 5000 الاكل صفحات مريت لله تي كوتشنير بوتا نصا كخون كساب شون تيللو شتي فصامي لا تسرحلنيو مالتي بيرو حرشان حافت تفطرون تግራይ مستفላለዩ ዝተወከሉ መድረክ ተአካላት ኣብ ወረዳ ኣበርገሌ ጭላ ዘጋጠመ ሓደጋ ድርቂ ንምዕዛብ ዑደት ኣሳሊጦም ነበርቲ ታወረዳ በተዘጋጠመ ድርቂ ጥሬታቶም ንሞት ሕማምን ጥሜትን ምቅልዓን ብምግላጽ ጥዕናተን እንስሳትን ምሕላው ዘኽእል ሙያዊ ድጋፍ ንኽግበረሎም ድማ ተላብዮም ሓላፊ ቢሮ ሕርሻን ሓፍት ተፈጥሮ ትግራይ ኣይተ ኣለም ብርሃን ሃሪፈየ ወገኖም ኣብታ ወረዳ ዘጋጠመ ሕጽረት ዝናብ ቀጻልነት እንተሃልይዎ ኣብ ልዕሊ ህይወትን ሰብን እንስሳ ሓደጋ ከምጽእ ዝኽእል ብምዃኑ ህዝብን መምሕዳርን እትወረዳ ሓደጋ ንምንካይ ኣብ ዘኽእሉ ንጥፈታት ንኽዓሙ ኣተሓሳሲቦም ኤልኒኖ ዝፈጠሮ ድርቂ ኣብ ብዙሓት ከባቢታት ትግራይ ስጋኣት ምፍጣሩ ዝጠቐሱ ኣይተ ኣለም ብርሃን እቲ ዘንጸላለዎ ሓደጋ ከባቢያዊ ዓቕሚ መሰረት ብዝገበሩ ንጥፈታት ሕርሻ ክፍትሑ ከም ዝግባእ ኣብሪሆም ኣብቲ ዑደት ዝተሳተፉ ኣመራርሓ ኢንስቲትዩት ምርምር ሕርሻን ኢንስቲትዩት ስግግር ሕርሻን ብወገኖም ሕብረተሰብ ኣብ ስራሕቲ ምዕቃብ ጠሊ ንኽረባረብን ቀልጢፎም ዝባጽሑ ዝራእቲ ንኸተኩርን ኣድላይ ድጋፍን ክትትልን ክግበረሎም ይግባእ ኢሎም ከም ጸብጻብ ዲማ ማረ በዓል አሸንዳን አውርስ ተንቤንን በድምቀት ንክኽበር አድላይ ቅድመ ምድላው ተወጊኑ ከም ዘሎ ምምሕዳር ከተማ ዓብይ ዓዲ አፍሊጡ ንጸብጻብ ንጉስ አማረ ተስፋይ ታደሰ ኣብ ከተማ ዓብይ ዓዲ ሎም ዘበን አሸንዳን አውርስን ዘላቕ ሰላም ንላዕላውነትን ምሕዝነታት ህዝብታትን ብዝብል መራሒ ሓሳብ ንዝኽበር በዓል አሸንዳ አድላይ ቅድመ ምድላዋት ከም ዝተወገነ ከንቲባታ ከተማ ኣይተ ተኽላይ ተስፋይ ንጋዜጠኛታት ኣብ ዝሃብዎ መግለጺ ይሕብሩ ድምቀትን ንምኽባር ዓብይ ኮሚቴ ብከተማ ብርኪ ተዳልዩ ናይ ኩለን ወረዳታት ኣመሓደርቲ ተሓወርዎ ብምርድዳ ክብረ በዓል አሸንዳ አውርስን ደሚቑን ኸዊሩን ክኽበር ብትሕዝቶውን ሃይማኖታውን ባህላውን ትሕዝቶውን ከይተሸራረፈ ካብ ውሉድ ወለዶ ንምምሕልላፍ እኹል ምድላው ጌርና ኣለና ፓነል ምይይጥ ክነካይድና ናይ ስፖርት ውድድር እውን ክቕጽል እዩ ኣብቲ ዕለት ድማ ካብ መላእ ወረዳታት ዝመጻ ደቂ አሸንዳ ጨወታን ውድድር እውን ክካየድ እዩ ብድሙቕ በዓል ንምኽባር ከተማ ዓብይ ዓዲ ኩለን ወረዳታት ካብ ውሽጢ ዓድን ካብ ወጻኢ ዘለዉ ዝመጹ ኣጋይሽና ድማ ንቕባል ድልዋት ምዃንና ክናረጋግጸልኩም ንፈቲ ናይ ሎሚ ዘበን በዓል አሸንዳን አውርስን ኣብ ዝተፈለየ ኩነታት ኮይኑ ይኽበር ምህላው ዝጠቐሱም ኣመሓደርቲ ጎረባብቲ ወረዳታት ኣብ መንጎ ህዝብታት ሰላምን ስንትን ንክዓስል ባህላውን ሃይማኖታውን ትውፊቱ ሓልዩ ከም ዝኽበር ይገልጹ እዚ በዓል እዚ ሓደ ዓብይ መኸተና እውን ናብ ዝለዓለ ደረጃ ዘዕውት ሓድነትና እውን ናብ ዝለዓለ ደረጃ ዘጠናኽር በብኸባቢኡ ዘለዉ ተወለድቲ ዓዲ ፈተውቲ ዓዲ ፈተውቲ ትግራይ ድማ ኣብ መላእ ትግራይ ዘለዉ ይኹኑ ዋላ ኣብ ደገ ዘለዉ ተወለድቲ ዓዲ እዚ ባህሊ እዚ ባህሉ መንነቱ ሓልዩ ዝሓልፈሉ ደረጃ ክዕዘው ኢና ጻዊት ንገብር እዚ ባህሊ እዚ ክናኽብር ከለና ኣብ ውሽጢ ህዝቢ ትግራይ ብጸላእቲ ተፈጢሩ ዝነበረ ምሕዝነት እውን ሕዚ ናብ ሓደ ዝመጸሉ ምስ ካልኦት ህዝብታት እውን ጸላእትና ካዳሜና ካጨፋጭፉና ፈጢሮሞ ዝነበሩ ጸገም እውን እናተቐርፈ እቲ ምሕዝነቱ ናብ ዝለዓለ ጫፍ ብራኸ ዝወጽሐሉ ግዜ ኮይና ባህልና እናኽብረሉ ዘለና ናይ አሸንዳ አውርስ እዩ ብዝተወደበ መንገዲ ባህልና ክነንጸባርቕ ንቐጻሊ ካብ ውሉድ ወለዶ እውን ክሓልፍ ታሪኻዊ ሓላፍነት ስለ ዘለና በዓል አሸንዳ አውርስና ብዝደመቐ መንገዲ ህዝባዊ በዓል ኮይኑ ሃይማኖታዊ በዓል ኮይኑ ክሓልፍ ከምዚ ኢልና ክነብስር ተለና ድማ ኣብ መላእ ውሽጢ ዓዲ
ኣብ ደገ ዘሎ ትግራዋይ ኩሉ ክሕበነሉ ይግባእ ነዋራይታ ከተማም ነቲ በዓል ንምኽባር ካብ ውሽጢ ዓድን ደገን ዝመጹ ኣጋይሽ ክብርታት ኣሸንዳን ኣውርስን ብዝግባእ ክርድኡ ብዘኽእል መልክዑም ንምኽባር ተዳልዩ ምህላው ዓበይቲ ዓዲ የረጋግጹም ዝበሃልና ባህላ ኣሸንዳ ከይተበረዘ ከይተሸራረፈ ብሙሉእ ጠቕላላ ልክሓልፍ ዓመት ከዓመት እናምህርና ልደቅና ማለት እዩ ሽልማት ክን ይኹን ማዕጠቆ ክን ይኹን ዕማመ ክን ይኹን ኩሉ ዓይነት ሒዝክን ልክትመጻ ዘንደቀይ የመሓላልፍ ማለት እዩ ዘለና ትሕዝቶ ብርቱካን ድዩ ለሚን ድዩ መዓር ድዩ ጸባ ድዩ ሒዝና ክንቅበለኩም ኢና ለፍርቅ መንገዲ ዓድና ሰላም እዩ ሞጺኹም ኣሸንዳም ሳናውዓሉ ክብል ይፈቱ ሳፋሪኮም ኢትዮጵያ ኣብ ወረዳ ዓድዋ ጣብያ ስምረት ቤት ትምህርቲ ማርያም ውዒለን ዝመሃሩ ተምሃሮ ሓገዝ ናውቲ ትምህርቲ ኣበርኪቱ ሳፋሪኮም ኢትዮጵያ ምስ ዝህቦም ዘሎ ግልጋሎት ቴሌኮም ጎና ጎኒ ንማሕበራዊ ሓላፍነቱ ንምውፃን ቁጠባዊ ፀገማት ማሕበረሰብ ንምፍታሕን ዝተፈላለዩ ሓገዛት ይገብር ከም ዘሎ ሓላፊ ዝምድናታት ሰሜን ሪጅን ሳፋሪኮም ኢትዮጵያ ኣይተ መሓሪ ገብረስላሴ ገሊጾም ከም መቐፀልታ እውን ኣብ ወረዳ ዓድዋ ጣብያ ስምረት ቤት ትምህርቲ ማርያም ውዒለን ዝመሃሩ ተምሃሮ ልዕሊ 475 ብር ዝዋግኡ ሓገዝ ናውቲ ትምህርቲ ከም ዘበርከተ እቶም ሓላፊ ሓቢሮም ተወካሊ ምምሕዳር ወረዳ ዓድዋ ኣይተ ክንፈ ገብረ እግዚአብሔር ብወገኖም እቲ ሓገዝ ተምሃሮ ተወዳደርቲ ክኾኑ ከም ዘኽእሎምን ኣብ ትምህርቲ ዝፍጠር ዝነበረ ምቁራጽ ተምሃሮ ኣብ ምቕናስ ሓጋዝ ከም ዝኾነ ገሊጾም ሓገዝ ተገበረሎም ወለዲ ተምሃሮ ብወገኖም ሳፋሪኮም ኢትዮጵያ ንዝገበረሎም ኩለ መዳያዊ ሓገዝ ምስጋኖኦም ዝለዓለ ከም ዝኾነ ተዛሪቦም ከም ጸብጻብ ፍሳ መስገበ ስፖርታዊ ጸብጻብ ዘቕረበልና ክብሮም ካብ ልቢ ኢና ንመስግን ነዚ ሰዓት ዝመረጽናዮም ዜናታቱ ናብ ዝዛዚምና ሰናይ ግዜ